እግዚአብሔር ይመስገን ከመቀነሁም ጎይታ ይባረክ ደስ ብለ አምላከ መዘምራን ጎይታ ባረኩም በጣም ዘነቃነ አነ ውሽጥ ያዚ ዘነቃነ ሁሉ መዝሙር ታይተልኩም ብዛዕባ አምላክ ዝዛረብ ብዛዕባ ሰብ ዝዛረብ አይኮነን ዘገርመኒ ብዛዕባ እግዚአብሔር ዝዛረብ መዝሙር ውሽጥ በጣም ይዘነቃነ ካብ መጀመሪያ ጀሚሮም ክዝምሩ ከለውሲ ውሽጥ ይሳዚ ደስ ይለኒ እግዚአብሔር ይባረክኩም እስክንበሎም ነው ዘመዘም ጎይታ ይባረክ ኢየሱስ ክርስቶስ ካብ ዘላለም ጎይታ እዩ ናይ ተአምራት አምላክ በሐቂ አረስተይሎም ማዓንቲ ተአምራት አምላክ ዝብል እዩ በተአምራት የምብረናሎ በድነድነ ሞት እንኳን ተኸድኩ መሳይስኪ ክፉ አይፈርህኒ እንታይ ስለዝኾነ እግዚአብሔር መሳይ ስለዘሎ ጎይታ ይባረክ በተአምራት ንነብር በተአምራት ንበልዕ በተአምራት ንሰቲ በተአምራት ድማ ህይወትና ይጽበቃሎ አብ ኮሮና አብ ልዕሊ ኮሮና አጋርና እንዳረገጸ እንታይ ኾናሎ እንዳተዓወትና ለና እግዚአብሔር ይመስገን ክፉ አይንረን ዘይኮነስ ነትخፉ ግን ንሓልፎ ይኹምዶ ሚሻኤል ሃናንያ አዛሪያስ ጅምር ከብሉ ኾሎስ አብ ተሐዋአትዮም ቆዮም ሓዊ እቶን ሓዊ ግን ሓይልን አይተሓው ግን ሰውነቶም ሓንቲ ኳ ኸቃጽሎም አይካለን እግዚአብሔር ይመስገን ነታ ሓይሊ ሓውስ ታገይሮ እግዚአብሔር ደዋቢልዎ እግዚአብሔር ይመስገን ሓጢር ጸሎት ንጸልሞ ናጠቃለ አምላክ ክንሐልፊና ሰማይን ምድርን ባሕርን ኩሉ አብኡ ዘሎ ዝፈጠርካ እግዚአብሔር አምላክ ነመስግነካለና ኢየሱስ ክርስቶስ ከመኻ ዝበለ ወላ ሓደ የለን በተአምራት ተንብረና በተአምራት ንዋሳወስ በተአምራት ንንቀሳቀስ በተአምራት ድማ ንኸይዳለና ሞ ስለዚህ ነመስግነካ እግዚአብሔር አምላክ ሓደ ወደኻ ሰዲድካ ንዓና ህይወትና ስለተጸብቆ ዘለኻ ክብርን ስምካ ይኹን አብ ዓድውን ጽቡቕ ዜና ስለሰማዕና ክብርን ስምካ ይኹን ጽቡቕ ነገር ድማ ይኸውን ከም ዝኸውን ድማ ስለናአምን ነመስግነካለን እጅውን ቅጽል ስለዝኾነ ነመስግነካለን ንዓኻ ዝሓዘ ዝሓፈረ የለን ሞ እግዚአብሔር እተቃልካ ድማ ኸሙ ይዝብል ንቃልካ ናአምኖ ሞ ነመስግነካለና ክብርን ስምካ ይኹን ብስም ኢየሱስ አሜን ናይሎም ዓንተ ርእስተይ ተአምራት ናይ አምላክ ዝብል እዩ ንአምላክ ክጽሊ ከለኹሲ ብጣዕሚ ዝገረመንስ እዚ ተአምራት አምላክሲ በቲ ጌጋ ንሪኦ ዘለና እንዳረአናሲ እቲ ተአምራት አምላክሲ ገለ ከምዚ ቀሊል ነገር ከይንወስዶ ውሽጠይ እግዚአብሔር ተዛሪብና ማለት እግዚአብሔር በተአምራት ሕጂውን ኢዱ ሓጻር አይኮነትን ሕጂ ፍውስ እግዚአብሔር ሕያው እዩ ሕጂ የድሕን እግዚአብሔር ሕጂ የልዕል እግዚአብሔር ሕጂ የህብትም እግዚአብሔር ሕጂ ድማ ጽቡቕ ይገብር እግዚአብሔር ሕዋተይ ሎማ ዓንቲ ታማእዘር ሰማይ መሊኣ بعين حنقول تتخون تايم بلا أورحي غمي جراخت مل زي كون كن مليا زابير تاجروا مليوا كبر نسمو يخون الجنة زعملخ زينا نملخ حتى أصخبكم يمون أبتار استيك حل فيه أبتنبيت ميكياس معرف 4 وتري عمشته أوشته هجمة زي عموك زابير يبارخ كبر استي وزايا تنبيت ميكياس معرف 4 وصرح مشتسي كم زتبل قويتا يبارخ يسوس كريستوس كاب زلعلم نزلعلم قويتاي انتاي تبل كلهم اتهم هزبتات نفس وكفهم ببسم املخهم كملالو سيوم هزبتات ببسم املخ اللوم تفعلالي عمالخت اللوم نحناون نزل علم بسم اكزيابهير املخنا كنملالسينا كبر نسوم يخون احنا نملالس بتي ياو زخون እግዚአብሔር አምላኽ ተአምራት አምላኽ መጽሐፍ ቅዱስ ጅምር ከብል ኮሎ በተአምራት ይጅምር ግጽል ከተብል ከለኻ ዘፍጥረት ሓደሲ እግዚአብሔር ሰማይን ምድርን ፈጠረ ይብለካ ሰማይት አንቃሬርካ ተራኻ በተአምራት ዝመልአ ኳኸብቲ ፀሐይ ዝተፋላለዩ ነገራው ምዕራፍ ሓደ ዘፍጥረት ታአትዮም በተአምራት ይጅምር كودو خلو رأي 22 مسكركم كا بتأمرات يزود ناي تأمرات متحفيو مالتي تأمرات أملاخ زغبروي جن تأمرات انتاي مالتي أبتقرنياسي بزي تأمريو تايلو مغم انتاي مالتي انتاي يردوكم تاي مالتي بتقرنيا تأمري زبلو سب سكي انتاي تردوكم تأمري تايلك حدا سب تاي مالتي زدنق نجر فولي نجر زي تقبر نجر
قدم حجز ترائي زي فلت نجر مالتي ترجم ناي تأمرات ملكتات أجرمت نجارات ويكاد سالساي نجار ترجمون تاين تيلكم زدنق نجار زي تجبره قدم حجسي تجيرو زي تفلت حيلتات استجبره ترجم نايتي تأمرات مصحف قدسي بلو مالتي تأمر أملاخ اتعزيز أجرمكم نجار فلي نجاريو تأمر أملاخ زدقم نجار أيكونن تأمر أملاخ سبات زقد حو نجار أيكونن كأيح بحر تخفيلو حكي موسى كاوز عب نجار له حجملو معلت بكأيح بحر خيدهم ساينتيست أكيبهم بزحات أكيبهم عندنا عن خفولو تزبلو ببتري أي كفلني إجزابير أملاخ مسكن إجزابير رح زجورو ناتوت رح زخنة فلينتني أملاخ رح زخنة يومالتيو تأمرات أملاخ تخال أي دما بحرينا تأمرات أملاخ السود رح زي كوناسي زجر مكايو تأمرات أملاخ حواتي شلل لكم ما يتحلفوه حدا نجر مسلمات كايو وأبيوت كاسي قليل كوي نقسم معك خالي قدم كورونا من سوسي زعبا كورونا حالي حسيبنا نفلت حسيبنا نفلت عشان كوي دو بزا تشفينا هنكيتسي أبا أمرونا مسي فلتني حكا حجيكن تاجيرو زابير بزي أجيرو خمان تأمراتو تاجبرالو يقلص قالو نسبات كنبر زخلسي أنا ترحيل وناك زابير سبات كحوز زخل أنا ترحيل تأمرات أملاخ حواتي زي دقمن زدنق النقريو زموت سب تسيو حدا حكيم كير كاسي حخايم زلهم تلهم أبسي هذا زموت سب كو تسيو تيلكم موسنتا يزبلوكم الأزار يوحنس ونجيل معرف عسرت حدا مسكركم سي زموت سب سي تسيو زموت مويتيو هاي تسيني قد تأمرات أملاخ كن موت كمان سي زتسيو مالتي عين سور كوينوز تولده ويوحنس ونجيل معرف شحات تخيركم كابو زولد أتحيزوس عين سور كوينوز تولده سبسي تخوينو برهان ريو يسوس كان تايلو أنا برهان عالميلو نالازار كتسو أخلو خاسي أنا تنساين هيوتن أنا يوحنس ونجيل معرف عسرت حدا غطر أسران حمشتن اتبا عايزة أمن نزل علم انتهي خول أي موتنيو انتهي مالتي زي اتموت نايزي زقوبرو زلوسي أنا تاريخ تقرمن دحار قرب كرياينا ملوء معرف سلزغونة جيزي خي وصلكم أوي كيدني جن تأمرات أملاخ زدنقن زقر منيو حدا جيزي انتهي سمعسي انتهي تأمرات أملاخ نورمالي بلكاس زقبر نقري نو أي قبرنيو تأمرات أملاخ أي دقمني حواتي فتسيمو زي دقم نقريو صحي ياسو تاجروا دوابيلوا نهميا منعناي معرف شعات تغسر عسرته نهميا بزعبا اكزابير زقبرو اللهم نهزب إسرائيل كزارب كلوس كامزيلو نهميا معرف شعاته كابتلا على خجمر كتردأنا مالت حسب وترجعت تغجمر أب جبت دما سبب بوتاتنا ريخا أب بحر إرتراخا أبياتهم سمعك أب فرعونن أب كلهم جلاؤون أب كل حزب هاجرون تأمرتن تأمراتن جبركا نساتهم كم زقف عوزي فليت كان بركامو كم زنايلو من أخا سم أسميخا اتسالساي حبر ناي تأمرات دمان تاي تيلكم كألم ناي تأمرات ويكا ترقوم ناي تأمرات انتاي تأمرات ترقوم زلوويو ترقوم زي بلو تأمرات هاي قبرني اكزابير قلع علامة سالوو علامة زي بلو سوئلو تأمرات هاي قبرني اكزابير بزفك أدا تأمرات غيرو اي فلتني هاي قبرني بأدقي يا زاريبو حجي تأمرات قليو بتفطرو نقر زقلتي تفطرو ريخاسي أبتفطروس ماي يزنب إجزابير مسرع خياس أبتفطرو حقن تختيلو تزناب لك تجزابير زبولو تعزيزو زناب كزنب كلون ريو مالتي حجي قاليو بتفطرو ريخاس واو إجزابير عبيو تبلو تأمرات اللو قاليو خاب تفطرو وزايو أدقي تزارب بلكا كير كان أدقي يقول احتبالك أدقي تزاربنيا
እግዚአብሔር ግን በተአምራቱ ታይገብር አድቂ የዛረብ ካብ ተፈጥሮ ወፃእን ኣብ ውሽጢ ተፈጥሮን ኮይኑ ይዛዓይ ኢዮብ ብዛዕባ ዝኽዛረብ ከሎ ምዕራፍ 5 ኢዮብ ካብ ቁፅሪ 9-10 መጽሐፍ ኢዮብ ኣዝዩ ካብቲ ድስዕበኒ ደስ ዝብለኒ መጽሐፍ ይኹሉ መጽሐፍ ቅዱስ ደስ ይዝብለካ እግዚአብሔር ይመስገን መጽሐፍ ኢዮብ ክዛረብ ከሎ ከምዚ ይብል ምዕራፍ 5-10 ነቲ ዓበይትን ዘይምርመርን ነገራት ቁፅር ዘይክእል ተኣምራት እውን ዝገብር ዘሎ ራእዩ ነቲ ኣብ ልዕሊ ምድሪ ዘዝንብ ንግራሁውን ማያት ዝሰድድ ሕጂ ተፈጥሮ ማያት ብምዝናብ እንደገና ንግራሁ ወይ ከዓ ገሪ እዚ ግራት ማለት እዩ ማይ ብምስዳድ እግዚአብሔር ታይገብር ተኣምራታቱ ይገልጽ እዚ ተኣምራት እዚ እንታይ ይልውሉ ዘይምርመር ቁፅር ከዓ ዘይከኣል ተኣምራት ናይ ኣምላኽ ዝቁፅር ብፍቅዲ ከዓ ኣይኮነን ኣሕዋተይ كل جزء خن كيد كلنا سي بتأمرات أملاخ كندنا يدلي على ما يهون تايلو زلو زمر كله تايلو له نهي تأمرات أملاخ إجزابير حكي نهي بتأمر التنبر يخم حجي بتأمرات هنا نبر زلنا بتأمرات أملاخ هنا نخيد زلنا بتأمرات أملاخ هنا نكأزق زلنا أتابع حيلي بخلتي برأسي تبلغر እግዚአብሔር ተخገብር አይዝደል መሰኩም እሊ ከብል አይዝደል ምክንያቱ በኃይለ ይተልካ ቆረብ ስጉም ከተብል ከለኻ ዕድመ ሕቆቅ ተልመካትሪያ አጋር ከተልመካትሪያ ዒንቲ ኸዳትሪያ ዋይ መነጽር ዘይገብሩ ነወርኩሲ ትኽትሪኦ ከለኻስ ናይ ኃይልኻ ነገርሲ ሊሚቴሽን አለው በዓላት ከይድ ከላትሪያ ቀደም ነዚኣ ጎይኻ ተሓልፋ ዝነበርካ ሎሚ ንእሽተይ ኣስካላ ውፅእ ምስ በልካ እዛ ልብኻ ኣቀንዴ ከማደ ይኮንኩም ዳገሊኹም ከኣት ናይ ካሌብ ተለኩም ኣይፈልጥን ደቂ 80 ዓመት ናይ 40 ሓይሊ ከምኡ ኣሎ እግዚአብሔር ይመስገን እሱ ባዕሉ ተኣምራት ይባይዘወይ ወዲ 80 ዓመት ከለኹስ ወዲ 40 ናይ ወዲ 40 ሓይሊ ነይሩኒ ኢሉ እሱ ባዕሉ ተኣምራት እግዚአብሔር ይመስገን ስለዚህ ተኣምራት ኣምላኽ ይዘንብረና ዘሎ ስለዚህ ዝምክሕሉ ነገርሲ የብለይን ይናኽንብል ዘለና ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ሕጂ እቲ ተኣምራት ኣምላኽ ተቐንዲ ሓሳበይ ክባዝ ደለኹ እዚኣ ኣብ ዘበን እዚ ብዙሕ ዓይነት ተኣምራት ንርኢና ግን ተኣምራት ኣምላኽ ዕላምኡ ክርድአና ኣለዎ እንታይ እዩ ንምንታይ እግዚአብሔር ዕላማ ናይ ተኣምራት እንታይ እዩ ንምንታይ ተኣምራት ዝነገረና እግዚአብሔር ዝገብር ንዓይ ንኣብነት ሲ ምጽኢሉ ሓደ ሰብሲ ገዛኻ ክንዲዚኣ ቁፅሪያ እንተይልነሲ ተኣምራት ኣምላኽ ነግረንሎ ማለት ኣይኮነን ኣሕዋተይ ሪኢኹም ዶ ወይ ጫማ ቁፅረይ እንተነጊርነሲ ተኣምራት ኣምላኽ ነግረንሎ ማለት ኣይኮነን ተኣምራት ኣምላኽ ዕላማ ኣለዎ ተኣምራት ኣምላኽ ስቂሉ በዘፈቀደ ኣይኮነን ዕላማ ዘይብሉ ኣይኮነን ብዙሕ ኣብዚ ዘበን ዝሪኦ ዘለኹ እሱ እዩ ተኣምራት ኣምላኽ ብትኽክል ተቓል ኣምላኽ እንተ ተረዲእና ኣሕዋተይ ነቲ ትኽክል ዘይኮነ ንምፍላይ ቀሊል እዩ ኣብዚ ዓደላ ምስላ መጀመርያ ምስኣተኹ ፋዘረይ ዝነገረኒ ብጣዕሚ ከም ምኽሪ ኮይና ውሽጠይ ዝኣተወት ንስኹም ክትሕዝዋ ዝደሊ ማለት እዩ እንታይ ልነሲ ባንኪ ሰራሕተኛታት ዝሰርሑሲ ቀላል ምስላ ምትሐቀኛ ገንዘብ እንታይ ምዃኑ ናይ ዝዓዲ ገንዘብ ሓንቲ $100 ተላና ኣብነት $100 መስመራ ከመይ ተጻሒፋላ ከመይ ዲዛይን ኮይኑሎ እንታይ ያለው በደንብ እዮም ዝዕጥቆም ይምህርዎ መስማሃርዎም ካብ ዝዓዲ መቸም ዝተፈላለየ ብሄር ዓሌት ነገድ ዝመጽእ ካብ ኢንዶኔዥያ ዶ ካብ ቻይና ዶ ካብ ተፈላለየ እዚ ናይ ሕሶት ገንዘብ ወይ ከዓ ፌክ ገንዘብ ኣቱሞ ሕጂ ነቲ ፌክ ገንዘብ ከርኢ ክንዕኡ ክርእዩ ጊዜዮም ኣያጥፉን እዮም ምፅም ስበለ ነቲ ሓቂ ስለ ዝፈለጥዋ ነቲ ሓቂ ዘይኮነሲ ተዓቢሎም ዘይኮነን ድርቢ የብልዋ እንታይ ስለ ዝፈለጡ ሓቂ ስለ ዝዕጠቕዎም ስለ ዝፈለጡ ማለት እዩ ንሕና ኸ ቃል ኣምላኽ ሓቂ ተተዓጢቕና ነቲ ሓቂ ዘይኮነ ንምፍላይ ቀሊል ይሽዑ ምንም ኣይክንዳናገርን ኢና እግዚአብሔር ይመስገን ብቐሊሉ ከነለልዮ ኢና
ثلاثة علامة يزلوا تأمرات مصحف قدوس كابزة فترة كسعرائي انتريخمو بثلاثة علامة كأند مالتي قالون على جناوي كاتنيتي إغزابير مهلا وزقلصو مالتي أتن ثلاثة عبيت تأمرات ناي علامة ناي إغزابير جن كبرهالنا اللون مالتي كاين الدانا غير مالتي تأمرات إغزابير كجبر كله قدامين لعلو خلون بزعبو نمغلات يزغبر بزعبا حجنا أمنت بأي غيرو إغزابير انت دا تأمرات تتكيموس نعايا كونكم انتريو نمان كتريو زدلي إغزابير أنا سي ملكتي مالتي نامن زملكت ناب إغزابير رديكم الله حجي نابت سبا يكونن كنا أدزلو اتسبا يكونن زدنا يكونن كم جبارن حداغن كوين زغصر مني مسلكم جبارن حداغن تتأمرات جباري يخرق زلو اتزملكت سي نابي خملكت زلو ناب إغزابير يخملكت زلو بزعبا بحريات نا إغزابير كجلتيو كله تأمراتات زغبرو إغزابير أبقى زغليلا يوحنس ونجيل معرف كلتن تخيلكم سي نتمايس نا وين لوطو انتاي كجبر صويلو بزفك أدا زيوم سي وين تأميو مالهم وين خبو ميلو أيكونن غيرو محوتي أبتا تحت ورد تايلكم انتاي نمقبار اتزي كال بإغزابير مخانو نسو يخيل مخانو نمرأي غيرو تقولو تخيل تزمير حكي لهم ما عندي اتزي كال سيخيل مخانو يسوس كريستوس نمغلاص غيرو سلازي تأمرات مجمريا علامه انتاي علامه انتلكم نتي እግዚአብሔር انتاي مغبار نمرأي نግዚአብሔር نمرأي حجي نابتسب انت دا زملكتكم حاليو تتأمرات انا خمز غيره انا خمز سريحه انا خمز فتيره زبلوكم تلو ازي تخكلنيا تأمرات ايكونن مالتي نامن يختمتكم زلو ناب እግዚአብሔር مسات أمتكم قنتاي كبر እግዚአብሔር يزغلط أب يوحنس ونجيل معرف 11 الأزار مستفوسه نخيل مناوعة بروخات بيتسب واي نزيهم فتو يزبلون قويتا فتوهم نزوم سلسته مارتا مريم الأزار بتعم يزفتوهم يسوس كريستوس كوميل اللوب تصحف كندي جزي ابتبيتهم تمالالي سوزولو እግዚአብሔር يسوس كريستوس فتوكا عندي تعدلتي እግዚአብሔር يبارك وانجيل يوحنس معرف 11 كم زبل قال الله وتر حدا أبيتانيا أبتعد مريمن مارتان حبتان الأزار زسمو حموم سبعي نبره مريم اتان قويتا قريك بإذل خيطو بس أقر رئيساون أقارو زدارزوتو يا إيا اتحمومون الأزار حوائيو سلازي اتنا حاتو قويتاي اتتفكروس انه حميمو الله إلى النبي يسوس الأخا يسوس إذا سمعوا إذا حمام زي ود أملاخ بؤو مأنتي كخبر نخبر أملاخ ينبر نموت أيقونن بلا انتاي تأمرات انتاي خبري እግዚአብሔር نخخبر من يسوس نخخبر يسوس فتصم أملاخ فتصم سبني حكي تأمرات كجبر كله كموت كتسق كله تحت التنبيبكمو نويح سلازغنا حجي نعوي كيدني جن التنبيبكمو نمنتاي كخبر يسوس كريستوس نخخبر እግዚአብሔር تأمرات زجبر مالتي حجي ناتي كبر قلت انتولو حقنيا تأمرات ايكون انت تأمرات مالتي تخكلنيا تأمرات كايكونن مالتي انا يخبر انت هالي يسوس دي الرأي تخوينو تخكلنيا تأمرات ايكونن اتخلاي تأمرات نتي تزارباي سب نتي ززارب زلو سب مرغاغصي نا እግዚአብሔር سب مخانو نمرغاغصي دمص مصيسي موسى خزارب كله እግዚአብሔር አምላኽ ንቀይሕ ባሕሪ ክኸፍሎ ከሎ እሱ ኢሉ በዘፈቀደ ኣይኮነን ገይሩ መጺስ ኣሃን ክፈላ ንምባል ኣይኮነን ገይርዎ ናይ እግዚአብሔር ሰብ ምዃኑ ሙሴ ንእግዚአብሔር ድእዘዝ ምዃኑ ካብ እግዚአብሔር ምዃኑ ትመልእኽቲ ንኽነግር ኢሉ ተኣምራት ይገብሮ ናይ ኤልያስ ታሪኽ እዚኣ ክንሪኣይና ቀዳማይ ነገሥት ምዕራፍ 17 እንተ ኸይድና ናይታ ሰበይቲ ንፈልጦ ኢና እቲ ታሪኽ ቀዳማይ ነገሥት ምዕራፍ 17
مراف 17 بحتي لخيدي يزي خين وسد منتي نزا سبيت زيا أمونغو إلياسن أحنت مبلت سبيتن زنبرة زرربيو انتاي جيرو قطر 10 تخجمر نسو قنا مالت إلياس مالتيو ودخه هابن بلا كاب حق فوسيدو خا نابتا زنبر الله دربي أدا يوبمو أب عراتو أدك أسو ذا سبيت زي أزا مبلت زي أسي وداي موتامو حجي وانت أخاز قبركا نابزمتي خاز اللغاس نوديك تقتلو دي أبتا قطر 10 شمون تنخيل شعو نسا ني إلياس ذا سبيتي أتاني أملخ سب ناين ناخانسي انت يرخبنا حتى كتذكر ودايون كتقتلي خاز مصاكاني بلوتو نسوغنا ودخها بالنبلا كاب حقف وسيدو خا نابتا زنبرلا دربي اديبومو اب عراتو ادقسو شعو نسو واغزيابير املاخي نزا انا مسا بغشنت زنبر زلخو مبلت ودا بمقتال دو خفو غبركايا يلونا بغزيابير تماهلله ابلعلي تقولعا 3 ساعه بت يلو دما واغزيابير املاخي بجخا نفس زقل عزي ناوشت ملسا يلونا بغزيابير تماهلله بغزيابير كا دهاي إلياس سمعه نفس تقول عدما ناوشت تملستمو هياو كونه غزيابير يبارخ إلياس كان تقول عوسيدو كاب دربي اتابي تاوريدو نديو هابا إلياس دما رأي ودخي حويو بله اتا سبيتي دليا زلو حجر ايوا اتا سبيتي خا ني إلياس نسخا ني أملخ سب كم زخونكا قال እግዚአብሔር ድማ ኣብ ኣፍካ ሓቂ ከም ዝኾነ ሕጂ ፈለጥኩ በለቱ ተኣምራት ክገብር ከሎ በሰባት ናይ እግዚአብሔር ሰባት ምዃኖም ነቲ ዝዛረብዎ ዘለው ድማ ቃል እግዚአብሔር ኣብ ኣፎም ከም ዘቀመጠ ንመረጋገጽ ይዝገብሮ ጽኢል ይኮነን ተኣምራት ዝገብር እግዚአብሔር ማለት እዩ ያኹም ኣሕዋተይ እዘን ክልተ እታ ሳልሰይቲ ዕላማ ናይ ተኣምራት ድማኒ ዘይኣመኑ ሰባት نخامنو خجبر لي تأمرات خجبر. تعنتوي زنببنا يوحنس ونجيل مراف 10 حدثي. ناو أمونخي مراف 10 تخلته. الأزار مستفوسة. الأزار مسحوي مراف 10 تخلته يوحنس ونجيل. كم زبلك قالنا نبب. مراف 10 تخلته. شعو يسوس قطر حدا شدشت معلت قد مفاسيكا نابتا نسو كاموتات تنسو الازار زلوانا بيتانيا مصه الازار كاموت تنسيو مالتي اب اخا درار غبرولو مارتاون تغلغل نبرت كابتوم مقامطو حدخا الازاريو مريم دما حدا نطري بزح زواغو قدي قبي صوري ناردوس وسيدا بو غيرا اغار يسوس لخيت بصغرو راساون درزوتو اتابيت كاب ما ازات قدي قبي ملئت كابتوم دق مزامرت حدا كتحزو زلو يهودات اسورتاوي ود سمعون از قدي قبي از خمي قدان 300 دريم تشيتوس ندخاتات زي وهابله تحر بزعبا يهودا زارب اب تحتي قطر 9 مسبصحنا دحرزي كابا يهود بزحات سب يسوس ابو مهلاو فليت امصو نتخاب موتات زتنسو الازار ونكريو امبر مانت يسوس ترايلوم ايكونون زمصو بزحات ايهود بمخنيات الازار اناخدو كم سايبلو بيسوس دايغبر نيروم يا امنو نبرمو ليقاونت خانات نالازار دما قتلوه تمخرو زوم ليقاونت خانات زغرم يسوس الازار كموتا تسيو مساتسو مسكر كون هياو مسكر املاخ مخان يسوس مسكر كوينو مسو خفيلون يرو مالتي مس يسوس حجي املاخنتو سلازرغاغص يسوس املاخ مخانو منم خحدو زي كولو نجر سلازغبره سب كموت كتس زخل سلطان زلو سب يلن اب ايهود انتايلوم يمز امنو ولا بساينس تخيدكم سب كموت تس ايكلني يوم زبلخ بسب ايكالني بمنتاي طرح يزكال بእግዚአብሔር ጥራሕ ይዝካል ኢሎም እዮም ዝኣምኑ ነይሮም ሓቀይታ ተራጢርኩም ኣለኹም ነው
بإግዚአብሔር ጥራሕ ይዝከኣል እዚ ሰብ ካብ ሞት ክትስእ ኣይክእልን እዩ መክብብ ንዑናይሞ ምዕራፍ 8 ቁፅሪ 8 ምናልባት እዚ ኣየጠራጥርን እዩ መክብብ ምዕራፍ 8 ቁፅሪ 8 እዚ ሓሳብ እዚ ንጉስ ሰሎሞን ተዛሪቡሎ እንታይ ኢሉሎ ንጉስ ሰሎሞን ኣብ ሞት ስልጣን ዘለዎ ወላ ሓደ የለን ኣብ መንፈስ ኣብ ንፋስ ዝብላታ ትግርኛ ንሓን ከምዚ ይብላ ኣሎ ሰብ ንንፋስ ክኽልክሎ ስልጣን የብሉ ንንፋስ ክኽልክሎ ዝኽእል ሰብ ኣሎ ዲ የለን ሓቀይ ተሓራይዋ ኣብ ልዕሊ መዓልቲ ሞት ዝስልጥን እውን የልቦን ኣብ ሞት መዓልቲ ናይ ሞት ስልጣን ዘለዎ ሰብ ወላ ሓደ የለን ኣይሁድ እዚ ኣረጋጊጾም እዮም ዝፈልጡ ሕጂ እንታይ ኮይኑ ኣልዓዛር ሞይቱ ምስ ተሰእሲ ሕጂ ሽግር መፅያ ኣምላኽነቱ ምንም ብዘይከሓድ ምኽንያት ኣረጋጊጹ ስለዚ እንታይ ንግበር ተማኺሮም ቀስ ኢልናስ ንመን ንኣልዓዛር ንቕተሎ ናብቲ ሞት ይመለስ እሞ የሱስ ኣምላኽነቱ ምርግጋጽ ሰብ ክገድፎ እዩ ናብኡ ምእማን እንዳቋረፀ ገድፎ ኢሎም ተማኺሮም ይኹም ናይ ሰብ ጽቡቕ ዘይደሊ ሰብ ከምዚ ዝገብር ማለት እዩ ኣምላኽ ምዃኑሲ ባሃይበሎምን ኣይተቐበልዎን ሕጂ ነዚኣ ምንም መረጋገፂ ክሕድዋ ዘይክእሉ ነገር ስለ ዝገበረ ብዙሓት ሰባት ድማ ከኣምንዎ ስለ ዝጀመሩ እንታይ ገይሮም ማለት እዩ ክንቀትሎ ቀቲልናስ ናቱ ዝኾነ መረጋገፂ እቲ መረጋገፂ እስከጥፍእዎ ማለት እዩ መረጋገፂ ጥፊዮምሲ ኣምላኽነቱ ምእንቲ ክከሓድ ብዙሓት ሰብ ከዓ ካብ ምስዓብ ንዑ ካብ ምእማን ንዑ ከቋርፁ ሪኢኹም ሰለስተ ዕላማ ተቐዳሚት እንተያ እቲ እንግሊዝኛ ኣሕዝብለኩም ወይ ከዓ ዝቐለልኩም ግሎሪፋይ ንምግባር ንመን the nature of God ናይ እግዚአብሔር ባህሪ ግሎሪፋይ ወይ ከዓ ምኽባር እዩ ዝመጽእ ሕጂ ባህሪ ናይ እግዚአብሔር እንተይልና ኣየናይ ማለት እዩ ሰናይነት ናይ እግዚአብሔር ሕያውነት ናይ እግዚአብሔር ለውሃት ናይ እግዚአብሔር ፍቕሪ ናይ እግዚአብሔር ጥበብ ናይ እግዚአብሔር እዝታት ኩሉ ዝመልአ ባህሪ ናይ እግዚአብሔር እንታይ ምግባር ንዕኡ ንምግላጽ እዩ ኣልዓዛር ካብ ሞት ክስእ ከሎስ ኣብ ታሕቲ ትኸይድኩምሲ ሓንተላ ክልተ ቃላት ኣለዋ ኣብ መጽሓፍ ቅዱስ ዘገርማ ኢየሱስ እንታይ ገበረ ኢሉ ነብዐ ሰማይን ምድርን ዝፈጠረሲ ሞት ክሳዕ ክንደይ ንሰብ ኣጎሳቂልዎ ኣሎ ክበኽያ ምስ ረኣየ በዓል ማርታ ብሓወን ሞት ክበኽያ ኣይሁድ ክበኺ ከለዉ ምናልባት ኣብዚ ዩቱብ ኣብ ገለ ረኣይዎ እሞ ብጣዕሚ በቃ ክበኺ ከለዉ ባኻኺኦም ኣብቲ እንግሊዝኛ ዌይሊንግ እዩ ዝብሎ ከምዚ እንዳሃረሙ ልቦም እዮም ዝብሉ ከምኡ ርዩሲ ማ ሓጢኣት ክሳዕ ክንደይ ክፉ እዩ ሓጢኣት ናይ ሓጢኣት ውፅኢት ሞት እዩ ሞት ክሳዕ ክንደይ ክፉ እዩ ንሰብ ኣጓሳቂሉ ኢሉ ርዩሲ እንታይ ገይሩ ነቢዑ ሪኢኹም ርሕሩሕን ርሕራሐይ ናይ እግዚአብሔር እዩ ብተኣምራት ዝግለጽ ሕያውነት ናይ እግዚአብሔር እዩ ኣብ ተኣምራት ዝግለጽ ሕጂ እንታይ ማለት እዩ ነዚ ዘይገልጽ እንተ ደኣ ኮይኑ እቲ ተኣምራት ናብ ሰብ ዝኸይድ እንተኮይኑ ብሕልፊ ሓቀኛ ተኣምራት ኣይኮነን ትኽክለኛ እውን ኣይኮነን ኢኹም ሕጂ ናብ መን ይኸይድ ዘለዎ ዝኾነ ተኣምራት ናብ እግዚአብሔር ይኸይድ ዘለዎ እግዚአብሔር ይኸመልክት ዘለዎ ማለት እዩ ከምዛ ዝበልኩም ኣነ እቲ ትኽክል ዝኾነ ነገር እየ ምንጋር ዝፈቱ ትኽክል ዘይኮነ ነገር ባዕልኻትኩም ክትፈልጥዎ ቀሊል እዩ ማለት እዩ ትኽክል ምንጋር ተነጌርካሲ ትኽክል ዘይኮነ ዘይምንጋር መዓት ምድርዳር ትኽክል ዘይኮነ ብዓለም መዓት እዩ ዘሎ እሱ ንግደፉ ትኽክል ዝኾነ እንተሒዝና ኣሕዋተይ ትኽክል ዘይኮነ ንምፍላዩ ቀሊል እዩ ማለት እዩ ስለዚ ዝኾነ ዓይነት ተኣምራት ኣምላኽ እንታይ ዝገብር ኣብቲ ቤተሰብ ብባህሪ እንተኸይድኩም ከዓ ሓጎስ እዩ ዘምፅእ ውሽጥኻሲ ዕረፍትን ሓጎስን እዩ ዝፈጥር ናይ ግዴታ ኣይኮነን ሰብ ምርጫ ኣለዉ ከይኣምን ይኽእል እዩ እግዚአብሔር ተኣምራት ከብር ከሎሲ ንኸኣምን ሰብ እሞ ናብኡ ንኽመጽእ ኢሉ እዩ ዝገብሮ ንየሱስ ተኣምራት ከብር ከሎስ ሰብ ንዑ ኣሚኑስ እንታይ ክገብር ክምለስ ናብኡ ኢሉ እዩ ዝገብሮ ነይሩ ግን ህዝቢ እስራኤል ሓደ ግዜ እዚ ኩሉ ተኣምራት እንዳገበረስ እዚ ኩሉ ርኢዎምሲ እቲ እምነት ግን ፍቓድ ናይ ሰብ እዩ ነው ኢሎም ከኣብ ከለዉ ንርኢ ማለት እዩ ሕጂ ናይ ግዴታ ሰብ ኣሚኑ ኣይኣመነን ኢልና ከይንመጽእ ማለት እዩ ዘሁሉቅ ምዕራፍ 14 ቁፅሪ 11-21 እንተሪኢኹም እግዚአብሔር ተዛረቦ ዘረባ ኣሎ።
زهلق معرف 14 قطر 11 كم زيبل እግዚአብሔር ድማ ንሙሴ እዚ ህዝቢ እዚ ክሳዕ መዓስ እዩ ዝንዕቐኒ ክሳዕ መዓስ እዩ ክሳዕ መዓስ ከእዮም በቲ ኩሉ ኣብ ማእከሎም ዝገበርክዎ ትእምርታተይ እንታይ ዘይገብሩኒ ዘይኣምኑኒ ሕጂ ሰብ ክገብር ክእል ማለት እዩ ተኣምራት ዋላ ርዩ ንኣምላኽ ከይኣምኖ ክእል እዩ ግን ዝመፀሉ ዕላማ ግን ንኽኣምኖ ሰብ እዩ ሕጂ እግዚአብሔር እንታይ ዝብል ዘሎ ብካልእ ኣዘራርባ ተኣምራት ዝገብሮ ዘለኹሲ ንዓይ ንኽኣምኑኒ ኢሉ እዩ ዝገብሮ ንእግዚአብሔር ንኽኣምኑ ኢሉ እዩ ዝገብሮ ዘሎ ንዓይ ኣይኮነን ንእግዚአብሔር ንኽኣምኑ ኢሉ እዩ ዝገብሮ ዘሎ ሪኢኹም ሕጂ ተኣምራት ናብ ከምኡ ክመርሐና ኣለዎ ተኣምራት ኣምላኽ ናብ ከምኡ ኣልዓዛር ተፈቲሑ ምስ መፀስ ዘገርመኒ ነገር ኣብ እሙሮይ ክግምቱ ከሰላስሎ ክስእሎ ደልየ ማለት እዩ ማርታስ ከመይ ተሓጒሳ ትኸውን ትፈትዎ ሓዋ ኣዝያ ተፍቅሮሲ ተፈሊዋስ ሞይቱ ሕጂ ግን ተስዩስ ምዛ ኮፍ ኢሉስ ይዕልላ ከምቲ ናይ ቀደም እንታይ ዓይነት ሓጓስ ሕጂ ተኣምራት እንታይ ዝፈጥር ማለት እዩ ነፃነት ሓጎስ ሓርነት እዝታት እዩ ዝፈጥር ኣብ ሰብሲ እዚ ንክገብር እግዚአብሔር ዝገብሮ ማለት እዩ ተኣምራት ክገብር ከሎ ሶ ኢሉ ይኮነን ዝገብሮ ከምዚ ሕጂ ዕላማ ዘይብሉ ተኣምራት የለን ማለት እዩ ሕጂ ዘን ዕላማ ዘን ሰለስተ ተረዲእና ናሕዋተይ ነቲ ትክክል ዘይኮነ ነገር ከነብሎ ንኽእል ኢና ገሎ ንኽእል ኢና ማለት እዩ እግዚአብሔር ብዓብዩ ከም ዘሎን ከም ዘየለን ንኸረጋግፅ ኢሉ ዝገብሮ ኣሎ ግን ሰብ ንሱ ክሕዶ ይኽእል እዩ ናይ እግዚአብሔር ህላዌ ተኣምራት ክመጽእ ይኽእል እዩ ንሱ ግን ሰብ ክንዕቆ ይኽእል እዩ ኣብ ሓደ እዋንሲ ኣብ መንጎ ሓደ ኣማንን ዘይኣማንን ክርክር ገብሩ ነይሮም በቃ ከምዚ እንታይ ኢልዎሲ ምጽኢሉ ክከራኸሩ ከሎሲ ብጣዕሚ ዘደንቕ ምጽኢሉስ ኦኬ መጽሓፍ ቅዱስ ተኣምራት ኣሎ ኢኹም ተኣምኑ ኢልዎ متأمرات تلا رأيني له الرأي تأمرات قبرت خوينو شومي أريني له سيقوي مسو تأمرات أحواتي ني انترتينمنت يكون نحنا مسئنا مزاناقعي نمزاناقعي يكون نمرئيت يكون مسيخاس هو قبر تباهيلو يكون زقبر مالتي يخوم الجمعتي تسب كزارو بقولو وتأمرات كوني أملخي نعم سيسحب بلام سياسي سقبرو نكرسي كونن نمزاناقع يكونن زقبري لو مالتي ريخوم اجتاع مالتي نخن الزاناقع انترتين نخخون مرئيت نخرق يكونن تأمرات متص نجزابيهر كبر نمهاب glorify مقبار نبحو نسومو glorify نمقباري زمتص ኣብ ህይወተይ ትገርመን ነገር እንታይ ኣነ ሓደ ኣፀቢቑ ዝማራ ተማሃርኳ ነገር ሓደ ሰብ ብዛዕባ ርእሱ ብዙሕ ዝዛረብቲ ኮይኑ ፀኢለ ዝጠፍት ማለት እዩ ውሽጠይ እንታይ እዩ ዝገብር ዘሎ እየ ዝብል ኣማነ ኮይኑ ብዛዕባ ኣምላኽ እዩ ክዛረብ ዘለዎ ሙሉእ መዓልቲ ብዛዕባ ክርስቶስ እዩ ክዛረብ ዘለዎ ኣነ ከምዚ ገይረ ኣነ ከምቲ ገይረ ተውዒልኒ እየ ዝብል يخو أماني بزعبا أملاخ يزارب أماني بزعبا እግዚአብሔር መንግስት يزارب أماني وانجيل يزارب أماني كريستوس قبرو على أزار حويو عور زنبرة تنسيو منجيرو كريستوس أماني بزعبا روسو طرح الزارب توعيلو روسي يزاقل زلو مالتي على أزار 4 رديكم من الله حجي إذا أنت أمرات مبار أبزخرنا يقعزو إذن سلسته زحقفان تدا خوينا እግዚአብሔር كبير الله مالتي تقدمت انتهى لكم زي له ودي زي غيوسد تقدمت انتهى نا أملاخ بحريات glorify وكا نمخباري زمت وينا أملاخ نمخباري زمت اتخاليت دما نتي تلا أخاي زخونه ويكاني messenger نبلو ويكا أزلاخ نا እግዚአብሔር سب مخانو نخلليو مرقاقزي تقال زوجو زلوس كاب رؤسو زفطرو خمزي كونه كاب ناتو فطرا نايسف فطرا خمزي كونه كاب እግዚአብሔር كم تقبلو مرغاغص نمغلاص ኤልያስ كم زغبرو كموت كتسو خلو وداسي ኤልያስ نخدنق ايكونن غيرو بدحري ኤልያስ زلو زغبرو እግዚአብሔር مخاسو ناي እግዚአብሔር سب تختال صعب مخانو نمراي تاسار سيت دما زي امنو سبات نخامنو
زي آمنتي تأمرات ريوم يعملوا أيهود بمنتهى يميلنا له قدام كورنثوس معرف حدا تايلنا له بتأمرت يوم زعمنو زو ما يهود كاز قرمي من نخاب سماي يوردمو يريقوا مو إلهم ناب إجزابير موصو بو خار السعوة مالت حجي نإجزابير نخنا آمنو يزمت حجينا أبنت أبتريقوا بزخونا نابنت كالت تاريخهم تايخم تكبروا زلوكم مالتي تقدس قال زبولو نوعينا فولو نقبر حكي سامع عدينا بزيا أنا حجي هابرسيكم كنا بزيا حتى قال أملاق حجي السحشنا أحواتي إجزابير كخبر حجنا نحنا تخبرنا انتي حلفينا من كيدنا حدا مع التواتي نحنا أبزو بزحتنا عدونا تنشبتشولنا ولا استفال علي نقر والشباب تتقبرلنا كله انتخوني شو الشباب قالت تتقبرلنا كله إذن تخوني حلفتينا نحن باولوس انتاي لله رومي معرف 15 بتعم دست بلاني اتزقبرت امرت خلوسي كاب منفس قدس كاب املاخ انت زي كوينوس انا خزاربو لكو كاب صقا املاخ تزي كوينوس انا خزاربو لي يدفرني باولوس تاكل نسال ساي سماي استنطق تامرتن تامراتن بوز ترايه زغرمي كل جن انتاي لو كاب صقا املاخ نبي زملكت نير باولوس ناب أملاخ زي أي لغودي قدامي كورنثوس معرف كلته انتخاب كل جزء زي أسي واي أب تناجزانا زلوس تزسقلا يلز وساق عليها تعمي دست لأنه وشتي مالتي قدامي كورنثوس معرف كلته باولوس بلا رايو أحواتي لوم محبر كورنثوس أنا دما أما كلكم كله بزي يسوس كريستوس نسخة اتتسقله حدا نجاركوا خمزي فلت مدبكم مو نابخاتكم كما تسكلهو مسكر أملاخ ببلوز زربا ويس بتقبب كنجاركم أي مزخ انتاي كسأل لكم يمزي يسوس كريستوس انتاي كنجاركم يمزي يسوس كريستوس بلوز زربا تقبب زمولو زربا خنجاركم أيكم كن مزي لو يغو حجي اتلبني آمانن بار ازي يخون زلو مالتي كريستوس يخون زلو كريستوس انتريخم مون حدا زي آماني يخون ولا آماني وكريستوس فتسومي انتاي مخوص قليو والحنت زوص قلو نقر يلن انتاي لو مالو كابخاتكم سي بحاتيات كرت عن زغل سي من عالو يلوهم نتوم تسألاءتو زنبورو كويم نتوم قاتلو حدا سبكوا رغيبنا الكاينا زبولو يلن كلهم هديمهم كلهم تعاليهم يسوس تاريخهم محجين ناب تفتصوم يخم وسيركم ومالتي ناب سبت وسيركم مغن قدولوتات كاري الليو يخم نابي يسوس تأمرات نابي زملكت نابي يسوس ملكت زدنق زقبو يسوس كن ملكت غنا ملكتو زلنا يسوس እንደገና ድማ ሳልሳይ ድማ እንዳተገረምና ሁሉ ጊዜ ከነበረሉ ዘለና ኢየሱስ ይሕዋተ ስለዚህ ንሰብ ዘመልክት እንተራ ኮይኑ ክንጥንቀቅ አለና ማለት እዩ ንሰብ ከመልክት ኢሉ ተአምራት እግዚአብሔር አይገብርን እዩ ንዑ ከመልክት ኢሉ ይዝገብሮ መጽሐፍ ቅዱስ ክርከለና ንእግዚአብሔር ከመልክት እዩ እሱ ሕሻና ሐቀ እንታይ ገደሰና ንሕና ተራኢና ይተራአና ትርጉም የብሉን አሕዋተ ትርጉም የብሉን ወላ ሓንቲ እግዚአብሔር ጥራሕ ይራአየልና እሱ ጥራሕ ይኽበረልና ከበረልና شكون تبلا لازم እግዚአብሔር ይመስገን በቃ እሱ ይንገሰልና نحنا نتحابا نحنا اب ዮሐንስ ካብ ነቢያት ዝመጹ ሁሉም ሲ ኢሎም ካብ ተወልዱ ሁሉም ሲ ከም ዮሐንስ በለ የለን እንታይ ማለት ይመስለኩም እንታይ ትረዳውኩም ሳ ካብ በዓል ኤልያስ ብትእምርቲ ዓብ ነይሩ ገለ ማለት ይኮነ ንኢየሱስ ክርስቶስ አመልኪቱ ዘእተዎ ንኢየሱስ ክርስቶስ መገዲ ኮይኑ ዝዓጀቦ ነቢይ ንሱ እዩ ካልኦት እዚ ተመንዮም ሃረር ኢሎም ግን አይረኽብዎን ብኸሚ ዓብይ ኢልዎ ግን ኣብ ታሕቲ ክዛረብ ከሎ እንታይ ኢሉ ኣነ ትሕት ክብል ንስኻ ክትዓቢ ስራሕ ሳእኑ እኳ ክፈትሕ ዘይክእል ንሱ ብመንፈስ ቅዱስን ብሓውን የጥምቐኩም ኣሎ ኣነ ግና ብማይ ዘጥምቐኩም ናበይ ዘመልክት ነይሩ ናብ ኢየሱስ ተኣምራት ኩሉ ዝግበር እዚ ተመልኪቱ ሓቀኛ ተኣምራት እግዚአብሔር ዝኸብረሉ ተኣምራት እቲ እግዚአብሔር ዘይከብረሉ ተኣምራት
እሱ ኣይዝርዝሮኒ ከምታ ዝበልኩኹም ታ ገንዘብ ኩሉ ግዜ ዘክርዋ ተሓቀ ተፈሊጥናዮ ተሓቅ ዘይኮነ ንምፍላጥ ቀሊል እዩ ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ አሜን ደሕዋተይ እግዚአብሔር ይመስገን እንተዳ ጊዜ ሎ መዘምራን እንተዳ ፈቃደኛታት ኮይኖም ማለት እዩ ዘምሩ ኸልዮም ጎይታ ይባረክ ወዲ የለኹ ብዚያ እግዚአብሔር ይባረክኩም ኩልኩም ተባረኩ